عاصمہ جہانگیر کانفرنس ہم بلوچستان ءِ مسائل ءُ ہمائی حل ءِ مذاکرات ءُ ڈائیلاگ ءِ ضرورت ءِ متعلق اظہار خیال ءَ موجود پرجوش پینل ڈسکشن ہم سیاسی رہنما ءُ کارکناں مقامی مردم ءِ حقوق ءِ آواز اتی کہ ہماندا بلوچ ءُ پختون نوجوان ءِ مزنیں تعداد ءَ۔ صوبو ءِ سیاستداناں ءُ سیاسی کارکنانی سرا مشتمل پینل ءَ بلوچستان ءِ پجیا دومی صوبہ ءِ مساوی سلوک ضرورت سرا زور دایا۔ جماعت اسلامی اش تعلق رکھنے وارو یک رہنما صورتحال سرا اظہار خیال کئی ءَ گوشت کہ ماگ، آف، بجلی ءُ تعلیم نین۔ لاہور ہم اورنج لائن ٹرین ٹھائجی ویں ءُ بلوچستان ہم فوجی اہلکار تعینات بیویں ءُ چیک پوسٹ ٹھہنگ اتاں۔ سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشت کہ اسلام آباد ءَ موجود یک مخصوص گروہ، ہمائی ہم سیاستدان، جرنیل، عدلیہ ءُ میڈیا ءِ مردم شامل ایں۔ ہما بلوچستان اسٹریٹجک اہمیت ءُ وسائل ءِ وجہ اش پسند ایں، لیکن صوبو وہی مستقبل آر بہتر کھنن لائے وافر قدرتی وسائل آر استعمال کھنوے اختیار نیر کھنگ نا۔ تمام سیاسی جماعت وہی مسائل آں حالر کھیا ءُ مذاکرات ءِ ذریعہ حل کھنوا چاہنگا، لیکن اے وقت ءَ تئیں ہچ نہ بیہ۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشت کہ بلوچ نوجوان عدم تحفظ ءِ شکار ایں۔ پنجاب ہم پڑھ وارو بلوچ طلبار زیرہ متاں، ہمے اقدام اش نفرت ہم ودیک اضافو بیونا۔ بلوچ عسکریت پسندی پجیا حالوری واحد حل نا۔ ءُ اعتماد سازی لائے حراست ہم گتیا تمام مردماں رہا کھنجی ہاں۔ ءُ صوبو ہم قائم غیر ضروری چیک پوسٹاں ختم کھنجی ہاں۔ بلوچستان ءَ تعلق رکھنے وارو ممبر صوبائی اسمبلی ثناء اللہ بلوچ ءَ گوشت کہ صوبو ءِ مسئلو تنازعات ءِ حل لائے یک صوبو ءِ طور سرا نہ بلکہ یک خطو ءِ تناظر ہم گندے ہاں۔